علیکم دوستو، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی وسیب سندھ۔ تے ایں چینل دے جیڑھے اونر ہن عبدالمنان عرف منان عادل صاحب، انہیں the health خراب ہئی، تے میں سوچے اڄ دا ولاگ انہیں دی طرفوں میں بݨا چھوڑاں۔ امید کرنا تمام دوست ٹھیک ہوسو۔ تمام دوستوں کوں ریکویسٹ ہے کہ چینل کوں سبسکرائب کر ݙیو، لائک کرو تے کمنٹس کرو۔ دوستو، اساں اڄ آئے ودوں ٻیٹ پرارے کچے دے وچ، دوستیں دے نال آئے ودوں۔ تے اڄ جیڑھا ساݙا پلان ہا نا، شکار کرݨ دا پلان ہا، تے اساں ہݨ پڄ چکے ہوں دریا دے ادھ دے وچ۔ اے سارے دوست نال ہن پئے، اساں ہݨ ویندے پیوں ڈھارا بݨاوݨ۔ امید کر، ہاں، اے پاݨی ہے سر، اے سارا دریا the location تساں ݙیکھ سڳدو۔ تے اساں ہݨ ویندے پیوں ڈھارا بݨاوݨ، تے رات دا کہیں ٹائم اساں کونجیں دا شکار تے نال مرغابی دا شکار کریسوں۔ تے تساں ساݙے نال رہسو، تہاکوں ݙکھیسوں۔ تے جی ہاں۔ عابد صاحب، کوئی پیغام شیغام ݙیوو ہا، کتھاں پڄے ودوں؟ سر، ٻیٹ پرارے پڄے ودوں۔ اڄ دا کیا پلان ہے؟ اڄ دا سر، ہݨ تاں ویندے پیوں اݙا بݨاوݨ، مرغابیاں مریسوں، کونجاں مریسوں۔ اچھا۔ جی ہاں۔ کمال۔ سارے باقی دوست اڳوں ویندے پن، ݙکھا ݙیو۔ دعا کریسو جو ویورز اڄ اساکوں کوئی شکار وغیرہ لڳے۔ نہ سیٹ اپ کر تے ولا ولݨا ہے کیا؟ نہ ولا کیا واسطے؟ ولا رات دے ویسو؟ اچھا، اچھا، ہݨ مطلب ایویں خالی ہوں۔ دریا دے اساں ادھ دے وچ پڄ چکے ہوں۔ ہاں۔ اینکوں سکا پئے۔ ہاں، حالی سکا پئے، اے ساری ریت ہے۔ ݙیہدے پیو۔ ایݙوں دریا ہے، اوݙوں ہاں، دریا ہے۔ ایݙوں دریا ہے، اوݙوں دریا ہے۔ تے شاہد خان، ہاں۔ کیا دا شکار کریندے پیو اڄ؟ مرغابی۔ ٻیا؟ کونج۔ اے میری زندگی دا خواہش ہے میری وݙی۔ جی، جی۔ کیا لڳدی، پوری تھیندی ہے؟ انشاءاللہ، ضرور پوری تھیسی۔ اے وی سمجھو کہ شکار دے اݙے دے اتے اساں آئے ودوں، جتھاں کہ اے پرندیں دا کیا ہے، اکٹھ ہوندے اتھاں، مطلب مرکز۔ مرکز ہے۔ اے ایویں سمجھو وݙا دریا جیڑھا مشہور ہے نا، چناہ آلا، ہوندے ادھے چ ودوں، گرمیاں پاݨی ہے گھٹ، سائیڈے سائیڈے دے کھڑے، ایں واسطے سکا پئے تے ریت تہاکوں نظردی پئی چولستان آلی کار۔ الحمدللہ سئیں، اساݙا اپݨا سفر ہے جیڑھا نا شکار دا، او شروع تھی چکے۔ شاہد خان اپݨا بوریا بستر ٻدھ گھدے نے، نال اپݨا کونج شونج کڄ گھدے نے، بھی اپݨا نال فرسٹ ایڈ کٹ چائی ودن، حفاظتی اقدامات ساݙے نال کریسن۔ تے چاچا بخت علی اڳوں اڳوں ڄلدا پئے۔ اے ساکوں گائیڈ کریسے، رہنمائی ساݙی ہنے کرݨی ہے۔ دیسی مٹر وی ہن۔ ہاں۔ دیسی مٹر۔ انہاں دے فائدے سر۔ کچے دے علاقے چ ہوندن سئیں۔ اے مشہور سوغات ہے سئیں کچے دی۔ ایندی دال مشہور ہے دیسی مٹر دی۔ ماشاءاللہ۔ خیر خوشی دے نال پڄ ڳئے۔ عابد صاحب دی تساں حالت کوں ݙیکھ سڳدو جو کتنا سفر کیتا۔ نہ، نہ، لے جا۔ مارکا پڄ چکے ہوں۔ ہݨ شاہد خان ٻیٹھے اے اپݨا انتظار دے وچ۔ ایویں ہک کونجیں دا تے نال ہک ٹلا مرغابی دا ٹپے تے تانگھ اچ ٻیٹھے جوان۔ ݙیکھو ولا۔ ٻیٹھے تھے تانگھ اچ۔ کلیئر۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ امید کروں سارے بھرا ٹھیک ہوسو۔ دوستو، اساکوں مرغابیاں دا تاں شکار نہیں لڳیا، بارش آ ڳئی جیویں جو تہاکوں پتہ ہے، لیکن ماشاءاللہ اے ساکوں مچھی دا شکار چنڳا لڳے۔ اے سنگاریاں تساں ݙیکھ سڳدو، نال دے کوکنگ وی تھیندی پئی ہے۔ اے چاچا بخت علی بݨیندا کھڑے تے اے تساں ݙیکھ گھنسو، ماشاءاللہ وی آئی پی کوکنگ تھیندی پئی ہے۔ سر کوئی پیغام شاہد خان؟ اے شاہد خان دیاں ساریاں محنتاں ہن، ڳالھاں گھیلیاں نے۔ ندیم صاحب کوں یا لڳی ہے، میں تے عابد صاحب جیڑھی ماری سی نا، ماشاءاللہ کمال۔ اے لر دے وچ پھسی ہے سئیں۔ ہک تاں ہوندے گھاوا بھی ہوندے، لر، لر دے وچ پھسی ہے۔ اے ݙیکھو نشان ایکوں سارے لڳے پئے۔ جی ہاں، اے ݙیکھ گھنسو تساں۔ ہاں، ماشاءاللہ بہت اچھا شکار بݨ ڳئے سئیں۔ جی ہاں سئیں، اڄ دے سارا شکار جیڑھا سا مشن ہا، او سارا پورا تھی چکے شکار دا۔ السلام علیکم دوستو، ندیم صاحب ہونی مچھی دی کریندے پئے ہن کوکنگ، تے جیتی او کوکنگ کریندے ہن، موسم کجھ چنڳا تھیا ہے، تے اساں دریا دے سائیڈ ویندے پیوں، تے ایویں تھوڑا جیہا ٻولے تے زیادہ تر ݙسیندے پئے ہن، اے بھائی جان، وی اتھاں ٻولے ہن، اللہ دے دعا کر ٻولے نال کوئی شکار تھی۔ ویورز، ساݙا کھاݨا تیار تھی چکے تے اساں ہݨ کھاݨا کھاندے پیوں۔ تے جیڑھا اساں شکار کیتے، اوندا کھاݨا ہݨ کھاندے پیوں۔ انشاءاللہ تھوڑی دیر تک ولا نکلسوں، مزید شکار ݙیہدوں، جیڑھی چیز لڳدی ہے۔ او ڈھک چا، ڈھک چا تے ݙکھاؤ۔ اے دوستو۔ اوکھا کیتی پن میکوں۔